Merhaba, Tavşavan Aziz. Amcbu Berlama Kenun Sarı Peşperivana. Bernay Berlama ve Kunzanın Pırsı Bersi ve. Mevani Mev bir hafti Brest Necat Zvingiye. Kek Necat Tukhirati Bernama'ya Sağ bir baskın evar baş. Çavani başı kef hal. Sağ bir bağır. Daher hep itti çavayı Başı. baş. Gereksiz basketin ez başın. Hivitarım libate korona tüneye, ravşate umalbat bir tavayı başın, tupırs gerek tüneye. Gel ekspas roş ama hoş ya hevidarım bebe hoşiye bir doma. Hoştir bebe. İnşallah keke. Keke tu bernama me kemzede dizani tahmin amın. Bernama me bınavi pırsı bersif em derdori bis pırsan em işte bıpırsın. Beriya bir pırsı yaz tuhazın bahsen çıtan bekim. Beri her tişti havalimeyin kuliser. Twitter'ı lime anha tamaşa etkin bir karbın RT bir kınami kef koş bir maksadan bir gecin gelek kesem. O havali meyi koser YouTube'ı tamaşa etkin bir karbın linki jiji havali kora bir şeyinin emi kef koştur bin. Kek necet anha emri ser Facebook'ı, Twitter'ı, olu ser YouTube'ı behavra bir bername behavra bir keşin. Estağazım bahsa dut iştan bakım. Ayyken Bernama ama derdürü biz pırsane, hocu bu her pırsan hem dınav dakika gittet kalı tu bersaf bidi. Her izle dakikayek, hem dönem tu inisiyatif bir kar bini sel çaba, tu meyvani meyi. Tani carek hakikaten kutu beji ez ne yapazım bersafa vi pırsa bidim. Carek hakikaten tu bir kar neyini boğma çeytire. Ben. Hem havali hevin ji hibidarım davuya bernama dilime cihem nemine. Çünkü ez ama du saat pres şu şopineren hat hevde persi min ama Ben. takir bir rengi yani bername yok takriben bir süpeş dakikada bu kadinim Necat Zvingi çar berhemi hene zembil firuş o kitabe kadar barır Rahmi Akkariye'ye o kitabe kadınca isterken edebiyatı kurdu seçer salberi çap bu çapanı emi neyek düme şuna çap bükün o Portugal'ın davijiye helbestan sevs Meçakir, mehekberi. Kek Necat, Satub Khirati, o destek eden melek çempers derbari tebikin, o paşi persin dinem hidi binin. Pırsa yekim, em melek ten as bikin, dinav derka yeki de tu beh saha çıt khazi biki. Yani Necat Zilingi kiye dinav derka yeki de tu bi karib persi, binem kef baş. Ez ji Beni. duya arayda, tu bersi bu da ji duya arayda, tamaşa hesabindim kum ku em dovurji gelek insanan binin ser ekranin me. Kerem. Beli Lezevinga Habiz Binyan Konezi Merdine'ye jidayik bum. Li Batman'e mezin bum. Li Batman'e min khuend hatta zaningehi. Zaningeh min li Kocaeli zaningeha Kocaeli hukuki beşa hukuki min qedant. Li Diyarbakir min dest bi parezeriye kir. Hep salan li Amed'e xebitim. Piştre hatim Stambol'e jüve demeye ve hatta nehal Stambol'e dijim parezeriye dikim. U vek hobi u berpirsiyari ez dikada kurdi de jî dixebitim lêkolînan an dikim bi giştî duwarê lêkolîneriyê de ez heta niha min berhem nivîsîm berhema me ya dawî bu helbest lê pênc berhemên min hene tego çar heb bi kurdî ne yek jî bi Tirkiye ew jî di sibatê de hat weşandin hişû ronakbîrî di derdora fikrû Nerin Saîdê Kurdî de hişû ronakbîrî tê nirxandin, ew jî bi Tirkiye. Belki ki rasta amnauş bir kribu. Pırsa ekim ve bersifadam derbası pırsa duyan gün spas denav takriben 5 saniye de bersifan spas bote. Pırsa Evet. ekim ki derbari te edisa tabi çavi okuyanak bahsa vakirli biyata der ve Necat Zvingi çava tenasın. Yani bu çavi gel biyata Necat Zvingi insana ki çava. Yani bir fikre koyamayacak sat kesen de pırsın ve sat kes biyata jibu Necat çıdı beji. Beli brasti da khoza dile bin ewe ko ez haya zede kese ki jimin tune ve iro sedeme ko hine ki emliber çavane jiber ber persiyariya meya kurdayetiye ye jiber rauşa millete meye le azadi de khuyanekirine de ye hakikat şi eve ez bu khoye ki gelek jireze de binim le beli gelek cara ez le rastim ko dema mrovek persiyaj jimin dike Weke ku min mirovekî gelek giran, gelek
نزانم چوا یعنی کو نکار به بگی جی و پیرا با آخفه و پرسا جی بکه و پیرا نقاشی بکه از لوه هنکی حیری دمینم یعنی سدمه به چیه از لسروه ده فکرم بلکی جی دنبوریا مبکو ده نوجوانی خود مروین ایدالیست بون گلک از نهاجی ایدالیستم لی یعنی ما وگ بارین گران و هنک برپرسیارین گران دابون ملی خود جی نوجوانی و برده بلکی جی باندورا وی یان جی هنه خویانی هنه کوینه و دیمنانه یعنی من وک مروه که گلک گران تحسیبین لی از نوسا ما از دخوازم مینا حمی حوالان یکی جی ریزه بجیم و بوی اوائی بیم ناس کرن جی یعنی از چند سلاته ناس کم حیان ها یعنی پیش بینه کسا چنه بیا آلیمم و کتو مروه کیوسایی لی هر حال بهتر دوی وارد جبوت شیرواتنه کیکن ها پرسیمه تولی هفن برای بگی تماشا کر به جی از تبلیغ هفت پرسن یعنی هنجران بلکی بحث حیات ته هنجران پرسن دوری ته درباره کردان هنجران پرسن درباره کردان جبر وی دما پرسن به علاقه مشتا پرسن شوق نبی که خوشت به پس اکتن که که ده حیات ته ده حتان ها پشمامیت ته پشمام بونا ته دنا هیچ چی بوی یعنی آنجا مها پرسن به فکر که بیارک چه بیا و تو گلک پشت مامی خواستی من او نب کرا آنج نبویا چیسته که بیفرنگی ده حتی قد چه بویا یعنی براستی از زوب زو گاوه که ناویجم و دما از گاوه داویجم جی حتی جمن به از لی پشمان نابم از دخوازم که دوی گاوه ده دوی فکرین آن دوی چالاکی ده جبو من تگیشتنک هبه جبروی از زوب زو پشمان نابم لی دمان ها از ده فکرم گلو از لی چه پشمان بومه یعنی هلبت پشمانین بچوک که هنه لی پشمانیه که من یوسا زیده مزن براسی جی تون ایج بلکو ده همی جیانا خود از بو اجدان تفگریم و تم لپای زانینه بوم و حتا جی دستی من هات من یا قنچ کر یا خراب نکر و هر چی خواست ده اسلوب مده هنه که امروین بکلجانن بجوشن لید جیان خود از تجاری نبو مروه که توجو بتوندی تب نگر یا مجبروه که پشمانیه که منی مزن تونه یه بریکه که من هوانو یعنی که برنامه من زن نزب بیجم یعنی برنامه مده هیچ حیار میوانان جی پرسان تونه حیواجی ها به هر وا پرسی واجی ها به نمتکارم وی جی بپرسن یعنی در دوری 20 پرسی من هنه لی یک دو جی امتکارن جی میوانان بگرن گر پرسی وان هبن هن بنویسن همه جی که نجات بپرسن که که پرسی که دنشت پرسن تو بفکره که سبروش ده مه کردستانک آزاد آوکریه بیات دوی سیستم دوی دولت چه با؟ یعنی ام به کیچن سیستم می‌دا بجی؟ بلکه کرد کیچن سیستم دا بجی؟ هکس سبارو دولت کی می‌آب؟ یعنی کرد ملت کی پر رنگی و پر دنگی نه؟ اود چند آمده دهشمندی آمده جی براستی افهیه هر چی قاس ایروج بر بندستی ام تراومایم کلی راستن اف تراومایم سردستن مه کج بر ملتین زوردستن ملت یک دنگ و یک رنگن و هر دو خوازن همی جداهی بچوسینن جبر وان تراوماین وان سردستان هر چی قاس ام جی هنه کی به ویرنگی تین خویا کرن جی لی ده راس یعنی دما ام دیروکا کردستانی و ملت کرد دخوینن ام دبینن کو ملت کرد ملت کی پردنگیه جبر وی که کردستانه که بلکی فدرال دی بیت دامزراندن بلکی وی جی چار دولتین خسر پیک بی بلکی لگور حزرو باوریان یعنی مینا علویان مینا ازیدیان مینا جداهی جواکا ما یین دین بلکی سیستم این ریوه برینی جدا جدا جی پیک بین یعنی از باورم وی کردستانک دروجهلاتا ناوین ده پراتیکا هری دموکرات هری کو خوزی پی بی آنین وی بیت دامزراندن از او صاحبی دکم و وک هفوگ اک داوی ویجی بیجم یعنی تقز باوری آمن بوی هیه ایرو ام بلکی 5 میلیون یانجی زیده تر کردن لی هگر 500 میلیون کرد تنه جی بمینه داوی و او دولت از سربخوا یا کردستان بیدام ازراند. قط گمان امن جوی تونه یه. بری که کمی انشالله. پر سکردم جبو سبروژ کردان گلو هیچ خیال انتهنه. یعنی جبو سبروژ کردان هیچ خیال انتهنه. یه هل بس
بله بله يعني هلبت بقشتي خون وخيال ما دربار ملتي ما دنج بركو ملتي ما دروشك خراب ده يلي قول ملتي دي ين جيهاني ام دروشك باش في ماي دنا ام دروشك بندستي دنا هاتنا كولوني زكرين متنجريك لسر متي ما شاندن يعني مروفكي وجدان اخوة نا آويت با ومروفاهي اخوة داناني با آليه كي با او نه پیکانه کو خونو خیال انوی بگشتي نه دربار ملت کورد دبن او نه دربار کوردستان دبن یعنی خونو خیال ما او کو کورد یکی گاوا یکم همي عالی او پارتین کورد هاف بگرن دسته هاف گرتنه او براتی او خوشکو براتی دریجی هاف بکن ملي خو بدن هاف یک دنگی اخو د دربار سرخوبونا کوردستان او مافي بریوه برینا کردستان جالی ملت کرد و جوی آلی و یک دنگی خوب پیک بینن و گاوا دو دویا به دستلاتان و یکی بدن قبول کرن گاوین گلک ارینی بین آویتن و پروردهی به زمان کردی و همی آستنگین لبر کردی رابونوان و سینورین دناورا هر چار پینج پارچه این کردستان ده عادتا ببین سمبولیک کرد زیدتر کاربن هر ناس بکن و بدن تو بستینن دناب خودا و یا هری داویجی کو کرد و که ملتی که یک گرتی سیستما و چی ببلا به نه یونیتر از بحثا ریبه برینه که یونیتر ناکم ده وک ملتی که یک گرتی ام بکاربن ده مدیای خودا ده حزر و هشمندی خودا ده روشنبیری خودا و ده ریبه برینه خودا بسر کبن اف خونو خیال ما حمی کردانه اکی پرس اکی شخصی شتا بکن تو چه کیچن کاراکتری خو عاجزی؟ سی کاراکتری خو است خوازم تو جمارا ببیجی. تو چه کیچن کاراکتری نجات زدنگی عاجزی؟ بله. یعنی نجات زدنگی مروه کی چوا دل خود چواه دما بیاکیره دو دستینه ویجی مینا خود حس بینه. یعنی وک هوالتی و وک حس کرنه از دبیجم. نکو هر مروه جریزی لکولانی از لراست هاتم بدم بستینم. لی دما از هوالتیه که داتینم او دما حزدکم جم مروفکی یعن مروفکی از دلی خود چوابم وی جی مینا خواه ده حسبینم و دورده از گلک جاران لراستیم که او مروفین هم بری ما دلی خود نوک ما دردکوین یعنی انویا هگر وک دلپاکی بناف بکن از دکارم بیجم که از هنکی جوی آلی خواه عاجزم جبركو قالك جاران او دلباكي لهمبري خو جبركو مروف دما نابينا مروف اللي هناك تشتان خوشمان دبه بلكي اجبي علي خو عاجزم علي من الدين يعني بلكي علي من الدين يك ايداليزم بي يعني از مروفك ايداليستم خونو خيال ما ده هر علي ده هنا علي كساني ده علي مالباتي ده وعلي ملتي نتوي ده هنا از هيفيدارم کو جوی علی بهم هر اوای بسر کوین او علی کی دین بلکی از هنر هلبست رومانتیزم او علی کی وسهیا از جوی جنا عاجزم شي حزدک بلکی از پس گدن شتاب کی مسلمانتی ان کوردایتی یعنی بیامن دو تشته جدا نه کوردایتی سروش تامیه امنی کارن بیجن کوردایتی نا یعنی شانس کی از لسر سروش تا خواهم یعنی مسلمانتی و که حزر و باوریه که یه و شابلونه که وی تگه که وی جواکی و دیروکی هیه یعنی تگهشتن همینی مسلمانی از ویجی بیجیم نمینا یا جواکی هیه و یا دیجبرین مده هیه نمینا ویه جبروی دما از مسلمانتی دناب هواکه که ده بکار بینم دوی بیت زانین که پیناسه که من آ مسلمانیه یا طایبت بلکی تاکه کسی هیه جبروی که از نکارم هوا که کسا ال سر سروش تا خو مه سروش تا من کردبونه از کردم اندام هکی ملتی کردم و لسر و سروش تا خو مزن بومه یعنی زیونگی مه لی دگل ویا ایدی فکر و فلسفه و حزر و باوری و آلین میتولوژیک آلین میستیک گلک بلکی باوریت مهبن او تشتین طایبت کسایتیه نه یعنی تو تام برسفک نادی اف یعنی جی اف هر دکانده دی چیو تی یعنی جی برکو نه دو تشتی همتای هفن از نکارم برسفک بوی رنگی نیسا جی هنتش محقق دلی مرم که عزیزتره که که هگر مسلمانت از برسفات بی آوائی بدم هگر
پیوست به فرض به کو برسید به داین جی جبر کو مسلمانتی پشتی کردایتیه یا هلبت ازی بیشم کردبون کردایتی چونکی مسلمانتی تو دپایرتی یعنی تو وقت کرد دولتی جدایک دبی و تو پشت تو ترجیح که دکی دبی مسلمان دبی فلا دبی ایزیدی دبی علوی دبی تشتکی دی جبر وی هلبت کردبون پیشه بلکه که من سپاس با برسوات اپر سکیدن اشتراب بکم نها چیزی که بالا مکشاندیه گل کردن ما دونم نقطه‌سی و نه هنک انسان خواسته بود نچه کوزه بچم دونم نقطه‌سی پی و کل به کردن خواستن از کار بیم بی از بی پی و هست که مجبور است خواستم بزنم بیم بی پی و بی هوا که بکار دونم نقطه‌سی ات اج بو کردن هیا گلو بله یعنی حتی سال 2010 املسر هنک حضور تجهیزتنن جواکی و دیروکی مزین بودن املگور وان قلبان تبدیگریان لی پیشتی 2000 براسی امتکارن 2007 جی دست بی بکن پیشتی من زانینگه قداندو از لحاتم کردستانه و دواره کردی ده من دست بخباته کر هدی هدی از بخواه حسیام که ام جی سروش تا خواه حاتنه دورخستن یعنی او حمی سازی و دزگه جواکی دینی اولی یان دولتی فرمی ام جی سروش تا ما دورخستنه و ام خستنه قالبه کی لگور دل خوش بوکو بهسانی بکار بینن بدن عملاندن بشغلین پشتی زانینگه من قداند از هدی هدی لوی های بوم لی بلکی دیجیانا گلب کردان ده شکستنه هری مزن کومکوژیا روبوز که یه یعنی دوی حتی وی کومکوژیه جی من دیسا هیوی یک دکر که او مروفین ده بیجین باوریا ما بخوده هی و ام مسلمانن زوردستی نکن و ظلمه نکن خودیتی لی ظلمه نکن نبن کردار ظلمه یعنی رومانتیزم که می موسه بو حتی وی دمه لی پیشتی روبوز که کومکوژیا روبوز که ایدی من گوت ریخستن اکو یعنی جماعت پارتی اکو دسته وی ده هیز هبه و به هیزه بشغله و هیزه بخوازه هیزه چی به بلابه بچه رنگی به بلابه مگو ایدی باوری بوان نای آنین و من باوری اخو هیوی اخو جوان بری و من گو دولتک بکم و بشاشیک جی پیک نای تشتکی و سا تنیه یعنی حتی وی دمی بلکی مدگو آکپ اف حکومتا هیی هنک تشتین قنج بکه بلکی هیویه ما هندک بجی هبو لی پشتی وی کمکجیه من او هیویه خود به هر آوائی دانین آلیه کی و اینک بله بکه که پرسکه دنشتا بکیم نهاز گلک پاریزارا ناست کم که به ادبیات را تکیل دارن خصوصی از خوزم ویشتا پرسم یعنی چما او پاریزار یعنی علاقه هم به ادبیاتا به طیبتیین کردی یعنی ناسمین گلکنن چما سدماوی چیه هکه هبه بکار بیدنا دقیقی که در دقیقی در باس نباش کرم اخوه یونتمنی ما دو بجه زیده زیده درشتی که دقیقی در باس نباش بله یعنی از جی جار جاران لسر حزریم لی نکیشتم برسی وکا وی پرسی لی نها تا پرسی از دیسا حزریم هات بیرامن باورم جبر کو پاریزری کاری کی سر بخویه یعنی آمره کی وی ماموره کی وی تنهیه مسائیه کی وی کاری تنهیه مروین کو پاریزری دکن هنکی دی خو آزاد دبینن حیث دکن هم جالیه اکونومیک و هم جالیه دانستاندنین جواکی و مرووی و جبر کو آزاده ده آفرینه یعنی بری خود ده آفراندنه بری خود ده هنره بری خود ده ادبیاته بری خود ده البسته وکی دن یعنی باورم سدمه وی اف آزاد بونه عذاب بونه. وکی پرسه که درباره ادبیات اشتر پرسن ها بچه اوی خوینه را که از خوازم تو برسه بینیم بیات وشانخانه لیسه بسر کفتیان آوستا لیس حیان ها پینست برهم درباز بون آوستا جی نیزه حفظه دیه آنجی برک بو حفظه جیوان دیمه هی بیاتا کی جان بهتر سر کفتیه بچه اوی خوینه را که بله یعنی بگمان آوستایه مثلا ها لسر پرتوکه که خبتم هما بیش از چافکانیان کو از دگیج موان دنیرم جدها هفته وان هشته وان جی آوستای هات نوشاندن یعنی به گمان آوستا هری سرکفتیه. باشه. پرسه کدن تو بهتر به دبیت کلاسیک را مجولی سری برنامه تجربه. که
تذكر سيحب جبو تماشبان مجد بلكي بو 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 نمونيك سيحل بسوانين كلاسيك ايكو تجوان حاستكي بالريزي بكاري بيجي يعني از جوان حرسي حل بسوان قدك حاستكي كلاسيك حبا قارب بكي خوش يعني ين سردما يكم بيقومان ملي جزيري او تكس نكاري جيوي بقرة ده ادبيات كردي ده لطكيا هري بلندا و بيوي احمد خاني كو قدر قيمته ويجا علي حزره وهشمانديه كردايتيه وجي تكانه و بهم تايه و بيشتيوان جي از ديسا جي سردما كلاسيكيا يا كيفنار مينا كان ددم فقيه طيران يعني ملي جزيري احمد خاني و بيشتره فقيه طيران بلکه که زنا شیروان درم که لک حسکریتنه یعنی هر کس به از نجات زنگی حسکم نجات زنگی حسکم اف حسکریتش کتیا گلک سپاس کم جبر کو از جوان حسکم یعنی براستی از جملتی کرد گلک حسکم دمه که دمه از بکرده که رد آخفیم من گلک بپسندان یعنی جدلی من مسادهات مثلا خورتک از کارم بیشی بکنیتا چوان؟ هیچ بحث آمده کن تب بحثت از کن حیفات باورم به خیرات نهال و دری دکیشن هواری یکی پرسه که دنشت بکم نه بری یعنی از سه چهار سال تر ناست کم لی تابی بری جم من تا دشوبند و پشتی کو تکریم من نیز و چی بو مکتی با تجی درخست بنابه سروسی آنها کو رکلام آج در باست بی یه لگ انسان جمع دو بیجن مثلا نجات زدیگی این مروگه که حزب الله چیه آنچه حزب الله چی بو جوید بیم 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 مجاز چطور خواهی بجی؟ تبری حزب الله چی بود یا نه؟ پرسکه تام اشاره کردم که. بله بله. از وی بجیم یعنی مروز زاروکاتیا خود دکه و هنگ تورا او نب ترجیح بکته. عالی منی عالی دینی اولی جزاروکتیه و پکات لی نجم مالباتی و پکات اوجی سعودا منی هری مزیم بکو نجم مالباتی و پکات بو. نها از لیکن پروفیلان راستیم یکو جمال ملا و مال شیخ فلان تین از نرم کو در باسکرین هنک تی گیشتن از جبوان مرو و گلک زحمته لیه من نو ساگو یه من یعنی دیسا زاروکتی بو لی نجم آلباتی هاتی بو جی دردوری هاتی بو از دناف یعنی نه حزبولا چی تنه از دناف حمید جماعتین کو خوک اولی ددن ناساندن اما بیجا تکلیان من بحمیان را چی بو از حمیان جنیز و جهندور و ناستکم از تجا یعنی حزب الله چیتیج مسلمانیه ده بیامن دو خطن سرکه هنه یک خطا صوفیتیه یعنی تصوفی و یک جی خطا سلفیتیه یعنی اسلام سیاسی یعنی حزب الله چیتیج برکو خطا اسلام سیاسی تمثیل دکه به تگهشتن از تجاری نبومه خطا اسلام سیاسی یعنی سالن دبستان ناوندی اولی سیور و هر و هر نری نامه نری نامنا دینی سعید کردی بو سعید کردی جی جخطا تصوف و میستیسیزمی تی یعنی باور نامنی دین هر گاف او بو یعنی لی وقت پاریزه یعنی وقت حزر و میجی و تیگیتنا وقت حزر و میجی و تیگیتنا لی وقت پاریزر وقت دناب جواکی ده هلبت دردور آمده مرو وینوسا چی بونه و میجی وقت پاریزر جی جی گرتیه و لگل هف مهنه کار کرنه کارین یاسایی کارین لگال وقت ریختن که این لگال تجاری تکلیم چه نویه؟ بله که من پرسه که دنش که که خواب پرسم که رو نویسکاره که کرد هیه که آنها دجی آنجی نویسکاره که فرق نه که که تجی حسودیت که یعنی یا چه مرفه که جیهاتی آنجی چه جنه که جیهاتیه بازی از جوه وی آنجی وی جیهاتی بوما که رو هیه انتونه هبه تو پار مبکی دنام دقیه که ده بله یعنی از بختیار علی جهشی وی جه حزراوی جه وان خیال نوی کور ده حسیدم براستی بختیار علی گلک سرکفتیه و کیفا من گلک جه پر آلی بونا فرحات پیربال رته از عادتا جوی آلی و حیرانه وی ما و وکی دیجی مثلا روشنبیرین کورت مینا مجاهید پیلی جی مروفین گلک سرکفتی هنه که مروف خوزیه پیتینه مینا وان بکاربه گلک قناقان درباس بکن بله که کی نجات پرسه که دن گلو از بی پرسه جبو کسی که رحمت کرنه اتخازم پرسه ایدول تا انجی قهرمان تا کرد هی یعنی یا خوزی از جی وکوی با ما یعنی انجی خوزی از بویرا با ما بویرا بجی اما کسی که بویرنگی هی گلو
يعني بري من سعيد كردي وك ايدولك كجبو خد ديت حتى ده هناك هف بيفين عند من بوي رنجي برسفجي دابو بشترى يعني احمد خانيجي اللي قالوي بومن بوك ايدولك قالك مازن سر كفتي لين هات تبيجي يعني وك كاركترا من كسايتا من يهري نزيك بومن ملج زيريا جبركو ملج زيريا تبندو باريرو قالبو كليشة ناس نكرنا وبرواني حزرو فكرة خو ونيرينا خو عشقا خو فاقوتيه جبروي از مروفي كورت بيجي ايدولتي سركو يكم كي از بيجي ملي جزيريا ملي جزيريا برسا كدن حكات كورت نبو ياي تدخوست كي جان نتهيو بي مثلا جانا جمنت برسن اف متكو خوزي از جهيبو ما يعني كما بركو جهات بناوان او الهاف قرت بناوان يعني حقص نتابع وحستكم او هاف دقرن جبار بجيبا من تخواست خوزي از جهيبو ما آلية ديني نبو منجي وكا امبيجن كسايات احلاف كاركتر زيك بماما تو يعني نهاتا بفي ميناكتاني تا باندور لسر برسوا منكر باورم ملتي نتويا هري سركفتي دي جيهاني دا حميد ديروكي دا دام امروف دنيرا دقلكو كي منجي لبلي جهو قلك سركفتينا مروف يعني دكاره بيجه هجر ازنا كرد بما خوزي از جهو بما لي از هرگاه ود بیم از بیم کو از نکرد بوماجی از به هاتا ببوما کرد یعنی جبوم نری نجیانه تگشت نجیانه به ویرنگیه جبر کو کرد بون ایرو کلا رومته یه بو همیم رواهی از صد فکر بله بله که پرسه کدین از برس ما بیم مراقبت کم آرست تو زواج با عشقی تخوزی آن زواج با منطقه بیات کیجا يعني بيامن هر زوجاندي بيام تزازي زوجاندي بينوصا بيامن هر دو جيدبن عشق جيدبه ومنطق جيدبه لي جيهان ويبر زواجا منطقي بمشي يعني منطقة لسر زاروك از وي رنگي تخمين دك يعني تدو بي زواجا بزاروك وغيردائي چهتره يعني عشق نبه تلسر يعني زواجا زواج بعشق جيدبه ل چوینا مشا چوینا مروواهی لسر زواج بزاروک و گریدای اسد بین بلک کی پک پر سکدن درباری هلبستنس پرسمی بیات ریناس یام بهتر سرکفتی یعنی هلبستین و ان روجان بارناس که ریناس یام ان ریناس یام هلبستین ج روجان بارناس من سرکفتی تر دید زیده تر جه چیجو طعم ورگرد جه ریناس جیان زیده تر بلکه که ام هاتن پرسا خویا داوی پرسا منی ثابت اشخواست همو حوالی خواه دوست خواه ناسی خواه هر کسی بیت پرسم از گره خیال انسان هم مرخت کم از خیراتی هری مزن مرخت کم خیراتی هری مزن چیه و از بنیرم پرس هنیان تونن لگوروی هم برنامه خواهی دیدم قدیم يعني خيال هري مزين كو ام بكاربن او برهمين ددلي مدنا جبوكو ام بافرين ام حول وان ددن از بكاربن وان برهمان بافرينم و پشكشي جواكي بكم ده حزرو فكرة رامانا فلسفي ده بكاربن بگيجم كوراهية قلك بدلي خواه و كردستانك آزاد ام دجيانا خواه ده ببينن و لي راس ورن کو کرد ایری دی جهان ده بسرفرازی و سربلندی دناب همی ملتان ده دجین و تترساوان ت مترسیاوان جتت تشتی و تکسی نمینه بریکه که من مارا تاها برنامه گره خوش بو ان همین تماشا شیروه انکر گلک سلاوه نشتره گلک حسکری خوانی ویسینه لپرسه که گوشتا بکن دناب وان ده تونه تشتی گوشت بینم ام گوتنه تا یاد داوی بگرین او پاش برنامه خواه امه بقدینه یعنی گوتنه منه داوی ام جهف حز بکن جبر روش امه یا طایبت بیوسته ام جهمی کسی بیتر جهف حز بکن لهم بر هف بتگهیشتن تف بگرن جهف را نرم بین جهف را کم دینن دست هف بگرن ملی خواه بدن هف یعنی کردبون ایرو تشتکی حسان نینه د ولات مدجی او د جهان دجی جبر وی کی یعنی تکس رحمیجی لمناکه تکس بدست مجی ناگره د وی ام بدست هف بگرن جهف حزب کن جهف را کیم دینن او سیاه هف لسر هف قبول بکن
و هف بتی کسی ندن هگر امکار بن ویا که وی حس کردن ادناف خود پیک بینن از باورم امید دم که کرد تجلک سرکفتن این مزین بدست بخن برای کیک نجات به کرد کرمانجی گفت یکیتی هیدارم کرد نها و سبروج ده یکیتی خواب بکن گلک سپاس نجات صحبت کرده خوش بو هیدارم کسی ما تماشا کربنجی جی سود برگرت بن گلک سپاس مالا تا با ایوارا تبخیر گلی تماشوان هجا مالا و جواب و ام تین نیشتن و ام برنامه ما تماشا کر ایوارا بخیر ببینند خیر و خوشی ده که نجات تو جایش خواه با هیدارم دمکنیزم سلام و ریز و حسکرینی من بو حمی تماشوان هجا بلا هر هبن و هر دو خوشی ده بله سلام شوان ایوار باش